ورفعنا لک ذکرک۔ اے محبوب، اے ذکر جیڑھا میں تہاݙا بلند کیتا ہے نا، اپݨی ہر مخلوق وچ، چاہے او خشک و تر دی ہے، چاہے فضا دی ہے، زمینی ہے، آسمانی ہے، نوری ہے، جیڑھی بھی مخلوق ہے، محبوب، میں رب تھی کے جیڑھے ویلے تہاݙا ذکر بلند کیتے، جیڑھی مخلوق میکوں پہچاݨدی ہے، میݙی ربوبیت تے اقرار کریندی ہے، میݙے اڳوں جھک ویندی ہے، محبوب، او وی تہاݙے ذکر وچ برابر شریک۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ ورفعنا لک ذکرک۔ محبوب، اساں تہاݙے واسطے، تہاݙی ذات واسطے، تہاݙے ذکر کوں بلند کر ݙتے۔ نبوت ہے، رسالت ہے، بشریت ہے، آدمیت ہے، جنت ہے، دنیا ہے، برزخ ہے، ارواح ہے، جیڑھا بھی عالم ہے، محبوب، جتھ جتھ تساں قدم رکھیندے ڳئے وے، اتھوں اتھوں میں رب تہاݙا ذکر بلند کریندا۔ اگر تہاݙا ذکر ہے، بشری لباس وچ آئے وے، انسانیت کوں عزت ملی ہے، انسان کوں پہچاݨ ملی ہے، انسان کوں رفعت ملی ہے، انسان کوں مقام ملا ہے، تہاکوں نبوت والا تاج پوائے، نبوت کوں شان ملی ہے۔ تساں نبوت دے محتاج نہ ہوے، بلکہ نبوت تہاݙی محتاج ہے۔ تہاکوں اساں نبی بݨا کے بھیڄے، تساں نبی ہیوے، نبوت ہووے ہا نہ ہووے ہا، تساں ساݙے حبیب وی ہیوے، ساݙے محبوب وی ہیوے، ساݙے رسول وی ہیوے۔ محبوب، اساں تہاکوں نبوت ݙتی ہے، تہاݙے واسطے نہیں، بلکہ نبوت دی شان ودھاوݨ واسطے۔ تہاکوں جو نبی بݨائے، تہاݙی شان تاں ویسے وراء الورا ہئی، نبوت کوں شان جو ݙیوݨی ہئی، جیویں بشر وچ تہاکوں پیدا فرما کے بشریت کوں عزت ݙتی ہے، آدم دی اولاد بݨا کے آدم کوں عزت ݙتی ہے۔ محبوب، ایویں ہی اساں تہاکوں نبوت والا تاج پوا کے نبوت کوں عزت ݙتی ہے۔ سمجھ آندی پئی؟ تھکے تے نہیں ہوئے ٻیٹھے؟ میں تاں آکھے نعرہ لیسو تاکہ تہاݙے مزید جسم گرم تھی ویسن۔ اے حضور دا ذکر ہے۔ تساں کرو نہ کرو، کوئی کرے نہ کرے، لیکن رب سوہݨا فرمیندے کہ میں اپݨے محبوب دا ذکر بلند کیتا ہے۔ تساں اگر محبوب دا ذکر کریندے ہیوے، سمجھو تساں حضور دی شان دے لائق جیڑھا ہے، الفاظ ہن، شاناں ہن، عزتاں ہن، او وراء الورا ہن، تساں اپݨی عزتاں ودھاؤ۔ جیڑھے ویلے کوئی کہیں کول ویندے نا، اڳلا بندہ عزت آلا ہووے، عظمت آلا ہووے، شان آلا ہووے، تاں ول جیڑھا اوندے نال لڳ ویندے نا، اوندی عزت ودھ ویندی۔ وزیر اعظم یا کہیں وزیر یا مشیر دے گھر دا چوکیدار وی بندہ لڳ ونڄے، کوئی تھوڑی ڳالھ نہیں۔ دنیا دا نظام ہے، کوئی چوکیدار لڳ ونڄے، کوئی چپڑاسی لڳ ونڄے، کلرک لڳ ونڄے، کوئی دھوبی لڳ ونڄے، کوئی شے لڳ ونڄے، مالی لڳ ونڄے، بھاویں جو درجہ چہارم دا ملازم ہے، لیکن اوندی شان اے ہوندی ہے، اے عام بندہ نہیں، وزیر اعظم ہاؤس وچ رہندے۔ کہ تساں اگر حضور دے کمی بݨ کے، حضور دے غلام بݨ کے، حضور دے نال محبت کر کے حضور دا ذکر جو کریندے وے، کوئی اے نہ آکھسی فلاݨا ہے، فلاݨا ہے، بلکہ آکھسی نے سارے حضور دے غلام ہن۔ حضور دے غلام ہن۔ جیڑھا غلام ہے، غلامی دا حق ادا کریندا ہے، ول مالک شناس آلا ہووے نا، غلام دا حق نہیں رکھے۔ مالک ہووے پہچاݨ آلا۔ تہاݙا ساݙا نبی تاں ہر شے کوں ایویں ڄاݨدے، ایویں ݙیہدے کہ جیویں آپاں ہتھ دے اتے کوئی شے رکھ کے ݙیہدے ہیں۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، میں نبی جیڑھا ہے مزار دے وچ وی ہاں نا، میں ول وی تہاکوں ݙیہدا پیا ہاں، تہاݙے اعمال میرے کول پیش کیتے ویندن، میں ݙیہدا ہاں، جیڑھے ویلے تساں چنڳے کم کریندے وے نا، میں مصطفیٰ مزار وچ راضی تھی رہاں۔ آپاں چنڳا کم کریندے ٻیٹھے ہیں کوئی نہ؟ اے کم چنڳا ہے کوئی نہ؟ اے تہاݙا میرا وس نہیں، زور نہیں، اتھاں کوئی اپݨی حیثیت نہیں، اتھاں رب تبارک و تعالیٰ دا کرم ہے، فضل ہے۔ جیکوں چاہوے او اپݨے محبوب دے ذکر وچ سݙا گھنے، جیکوں چاہوے نہ آوݨ ݙیوے۔ اذان تھیندی ہے، جیڑھے اللہ والے ہوندے نا، او نماز واسطے آ ویندے ہن۔ جتھاں جوا کھیݙیندے، جوئے والے پڄ ویندن۔ جتھ شراب پیویندی ہے، شراب والے پڄ ویندن۔ پتہ چلا کہ چنڳی جا تے اوہو ویسی، چنڳے ذکر وچ اوہو ویسی، جیڑھا رب دی نگاہ وچ چنڳا ہوسی۔ سبحان اللہ۔ تے آپاں اوندے محبوب دا جو ذکر کریندے ٻیٹھے ہیں، لوہا کتنا وزنی ہوندے۔ اگر تساں کل ہووے نا، چھوٹا جیہاں کل، تہاکوں اڄ ہک ڳالھ ݙساں، کل پاݨی اچ سٹو تلے ٻہہ ویندے۔ اگر کہیں لکڑ دے وچ کل ٹھوک ݙیو، لکڑ خود وی تردی ہے، اوں کل کوں وی تریندی ہے۔ تے جیڑھا محبوب دے ذکر دے نال اساں اٹیچ تھی ویندے ہیں، حضور دی غلامی اساں حق ادا کریندے ہیں، حضور دا ذکر خیر کریندے ہیں، اساں کل دی مانند ہیں، ساݙا کوئی کم چنڳا کوئی نہیں، کوئی ڳالھ چنڳی نہیں، کوئی کردار چنڳا نہیں۔ اساں حضور دے نال جو لڳ ویندے ہیں نا، ول اساں وی ترݨ پئے ویندے ہیں۔ اساں وی سمجھدے ہیں ساݙی دعاواں وی قبول ہن، ساݙی حاجتاں وی قبول ہن، سوہݨے دی بارگاہ وچ ساݙے اعمال وی ویندے پئے ہن۔ سوہݨا مزار وچ ساݙے اتے راضی ہے۔ اے خرچ کیتا ڳئے، رات دے 10 وڄ ڳئے، ٹھڈ دا موسم ہے، لیکن اے محبت نہیں، حضور دی غلامی نہیں کہ حضور دی غلامی اچ اساں ٻہہ کے حضور دا ذکر خیر پئے سݨدے ہیں، کریندے پئے ہیں۔ اللہ دے فرشتے نا دنیا دے قلم تے کاپیاں گھن تے ٹر پوندے ہن۔ اللہ نے ہک جماعت بݨائی ہے فرشتے دی، انہاں دی ڈیوٹی صرف ایہا ہے، مسیتاں وچ نہیں ونڄݨا، مزاراں تے نہیں ونڄݨا، کہیں جا تے نہیں ونڄݨا۔ اللہ فرمائے کہ تہاݙی ڈیوٹی اے ہے، تساں ݙیکھو کتھ کتھ لوگ میرے محبوب دا ذکر کریندے ہن، انہاں دے ناں لکھو بس۔ ٻیا کوئی کم نہیں کرݨا۔ نمازاں والے انج ہن، قبراں والے انج ہن، مزاراں والے انج ہن، رزق پڄاوݨ والے انج ہن، بارش وساوݨ والے انج ہن، روح کڈھݨ والا انج ہے، ہر کم انج ہے۔ لیکن اللہ نے ہک جماعت فرشتے دی ایسی بݨائی ہے، تساں ونڄو، روئے زمین تے پھرو، ہر جا تے پھرو، چپا چپا ݙیکھو، جتھ جتھ میں محمد صلی اللہ علیہ وسلم دے نبی دا ذکر تھیندا پیا ہے، انہاں دے ناں لکھاؤ، میں رب کوں سامݨے پیش کرو کہ اللہ، اے بندے تیرے نبی دا ذکر پئے کریندے ہن۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ اللہ وت توں کیا کریسیں؟ اللہ ناں دا لکھاؤ، توں ڄاݨدا ہی ہے، توں ان اللہ علی کل شیء قدیر وی ہے، توں سمیع وی ہے، توں بصیر وی ہے، توں ݙیہدا وی ہے، تیکوں پتہ وی ہے، تیری مخلوق ہے، سب کجھ ہے، توں ݙیہدا وی ہے۔ اللہ فرمائے، اے ڳالھ نہیں، ڳالھ اے ہے کہ تساں آکھا ہوئے، اللہ اے روئے زمین تے فتنہ فساد کریسن۔ میں زمین تے ہک اپݨا نائب بݨاوݨ چاہنداں۔ زمین تے فتنہ فساد کریسن۔ ہݨ تہاݙیاں ڈائریاں وچ، تہاݙیاں کاپیاں وچ میں تہاکوں لکھیساں کہ اے اوہے بندے ہن کہ جنہاں دے بارے تساں آہدے وے، اللہ انہاں کوں نہ بݨا، میں انہاں کوں بݨایا ہے، تہاکوں ݙکھاوݨ چاہندا ہاں۔ اے وی میرے بندے ہن، میرے محبوب دا ذکر کریندے ٻیٹھے ہن، میں رب انہاں دی ایویں بخشش فرما ݙیساں۔ تے دوستو، بھائیو، بزرگو، نوجوان ساتھیو، اے محفل میلاد جیڑھا ہے نا، اے ہر مرض دی دوا ہے۔ سبحان اللہ۔ ہر مرض دی دوا ہے۔ محفل میلاد جیڑھا بندہ کریندے نا، خصائص الکبریٰ وچ جلال الدین سیوطی رحمۃ اللہ تعالیٰ علیہ لکھے نے، فرمائے نے کہ جیں ویلے محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت باسعادت تھئی نا، اللہ نے حضور دی ایں آوݨ دے مبارک ݙینہہ دے صدقے ہر ماں کوں روئے زمین تے پتر عطا فرمایا۔ سبحان اللہ۔ اوں سال جیڑھی زمین سکی پئی ہووے، بیج سٹو، اوندے اتے فصل تھیسی؟ نہیں تھیندی۔ او ٻڈھڑیاں ماواں جنہاں دی اولاداں نہ ہن، اولاد نہ تھیندی ہئی، مایوس تھی چکیاں ہن، سارا سلسلہ ختم تھی چکا ہئی، لیکن ہوں ویلے، جیڑھے ویلے حضور علیہ الصلوٰۃ والسلام دی ولادت باسعادت تھئی ہے، انہاں منگے ہن پتر۔ اللہ تبارک و تعالیٰ نے حضور دی ولادت دے صدقے انہاں کوں وی پتر عطا فرمایا۔ تے ول دوستو، اے میلاد علامہ بوصیری رحمۃ اللہ تعالیٰ علیہ قصیدہ بردہ شریف لکھے نے، مولاي صل وسلم دائما أبدا۔ اڄ کل وی سارے پی ٹی وی دے سویرے چلدا ہے، اے قصیدہ بڑا ٹائم توں چلدا پیا ہے، ریڈیو پاکستان تے وی چلدا ہے۔ ایندے لکھݨ والا لکھدا ہے کہ میں درباری خطابت کریندا ہامی۔ میں درباراں وچ ونڄ تے بڑے بڑے وزراء، حکام، حکمراناں دے قصیدے ونڄ کے لکھدا ہامی۔ دنیا دار لوگاں دے قصیدے لکھ کے میں اپݨا خرچ بݨیندا ہامی۔ ول اللہ نے ہک ݙیہاڑ ایں کیتا کہ میرے جسم وچ فالج جو تھئی، جسم دا حصہ مر ڳیا۔ اور ایں مرا کہ میں اٹھݨ ٻاہوݨ توں عاجز تھی ڳیوم۔ پیشاب پاخانہ نہ کر سڳاں، اپݨے ہتھ نال روٹی وی نہ کھا سڳاں، پاݨی وی نہ پی سڳاں، اپݨی کمر دے نال اٹھی کے ٻہہ وی نہ سڳاں۔ میں لیٹا پیا رہندا ہامی، لوتھ بݨا پیا رہندا ہامی۔ لیکن اللہ تبارک و تعالیٰ نے میرے ذہن وچ پاتی کہ میں دنیا دے بڑے بڑے حکمراناں دے قصیدے لکھے، بادشاہاں دے قصیدے لکھے، ایں نہ ہووے میں اللہ دے رسول دا ہک قصیدہ لکھاں۔ اوندے 80 اشعار ہن اور ہر شعر کہیں نہ کہیں بیماری، کہیں نہ کہیں مرض دا علاج ہے۔ ہیں قصیدہ بردہ شریف دی شرح وچ لکھا ہویا ہے، اگر کہیں کوں کوئی ایسی مرض ہے، مرض ختم نہیں تھیندی پئی، اگر او قصیدہ بردہ شریف دا ورد کریندا رہوے، اللہ ہیں قصیدے دے صدقے اوندی او بیماری دور فرما ݙیسی۔ فرمیندن، میں 80 اشعار لکھے، رات سم پیوم، مدینے ول منہ کیتا۔ جتھاں مولانا جامی دی روح تڑپی ہے نا، آپ نے فرمایا، نسیما جانب بطحا گذر کن، ز احوالم محمد را خبر کن۔ ساݙے بزرگاں دا عقیدہ تے اے ہے، اڄ موبائل ہے تہاݙے کول، ہر بندے کول موبائل ہے، تساں جیڑھا نمبر ملیندے وے، اُݙے ہی کال ویندی ہے نا۔ کمپیوٹر ہے، اے دنیا دی ایجاد ہے، انسان دی ایجاد ہے، جینکوں رب نے اپݨا محبوب بݨائے، دنیا دے وجود دا سبب بݨائے، کیا او اپݨے امتیاں کوں نہ پچھݨیسی؟ اڄ موبائل ہے، ٹچ موبائل ہے، کوئی اڳوں تصویر کریندے نا اپݨے چہرے دی، ول لاک کھلدا ہے، کئی انگوٹھا لیندے ہن، ول لاک کھلدا ہے۔ تساں لاؤ ٻیٹھے لک، نہ کھلسی، جب تک کہ جیڑھا فوٹو وچ سیو نہ ہوسی، او کھلݨ والا۔ جیڑھے ویلے اتھاں موبائل بغیر تصویراں توں، بغیر انگوٹھے توں نہیں کھلدے، اتھاں حضور صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ وی تاں تہاݙیاں حاضری ایویں پیش تھیندیاں ہوسن۔ اتھاں پہچاݨ وی تاں ہوں ویلے تھیسی، جیڑھے ویلے تساں اتھاں پہچاݨ بݨا کے ویسو، چہرے بݨا کے ویسو، کردار بݨا کے ویسو، حالات بݨا کے ویسو، تاکہ جیڑھے ویلے قبر وچ ونڄو نا، حضور آکھن، اے تاں میرا غلام ہے۔ اتھاں تہاکوں موبائل نہیں پچھݨیندا۔ موبائل ہوندا جیندا انگوٹھا لڳا ہویا ہے، ہوندے نال کھلدا ہے۔ اتھاں وی قبر اچ ایویں ہووݨے حالات۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمیسن کہ اے میرا غلام ہے، اینکوں چھوڑ ݙیو۔ اے گناہگار جتنی وی امت ہے، میں رب کولوں منگی ہے، رب هب لي أمتي، میرے رب فرمایا ہے، ولسوف يعطيك ربك فترضى، محبوب امت تہاݙی ہوسی، عطا میݙی ہوسی، جب تک تساں راضی نہ تھیسو، میں رب تہاکوں راضی کریندا رہساں، تہاݙی امت بخشیندا رہساں۔ تے دوستو، بھائیو، بزرگو، ٹائم we تھی ڳئے، صلوٰۃ و سلام پڑھا ویسی، اودوں بعد انشاءاللہ ختم شریف۔ اللہ تبارک و تعالیٰ میری حاضری قبول فرماوے۔